هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم ورفعنا لك ذكرك وتعناء السبل ختم الرسل مولائے قدس نے غبار راہ کو بخشا فروغ وادی سینے نگاہ کو مستی میں وہی اول وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی توبہ. برادران اسلام السلام علیکم.